بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ ہژدمی موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں شفاعت ءِ بابتا انت۔ شفاعت کہ ہستیں عزیزان محترم سفارش ءَ گوشگ بی اور ان شاء اللہ العزیز ما گپ جنیں شفاعت یا اناں سفارش ءِ متعلقہ و اشی ءِ اقسام ءَ ہم بیان کنیں۔ حالانکہ شفاعت کہ ہستیں عزیزان محترم یا اناں سفارش یک سکیں مزنیں دروازگے۔ ان شاء اللہ العزیز اشی ءِ متعلقہ کہ ہستیں ما بازیں موضوع ءَ گپ جنیں، چیا کہ یک درسے تہا کہ ہستیں، یک موضوع تہا کہ ہستیں اے بیان کنگ نہ بی۔ بہرحال انچو کہ ما گوشتگا شفاعت کہ ہستیں سفارش ءَ گوشگ بی اور سفارش کہ ہستیں ہم چہ دو قسمہ، یکے جائزیں، یکے ناجائزیں۔ ہما سفارش کہ ہستیں یک نیکیں کاری ءِ واسطہ بی، مانا کہ تو یک غریب، یک مسکینی ءِ واسطہ انگا تو سفارش کو تاکہ آئی کار شر بہ بی، اے یک نیکیں سفارشے۔ اے گوں مخلوقاں تعلق داری، انسانانی گوما، تو اے کہ ہستیں جائزیں۔ اور دومی شفاعت ءِ قسم کہ ہستیں ہما جو ناجائزیں، مثال کے طور پر یک شخصے کہ ہستیں حاکم یا کہ اناں سربراہ ءِ گورا کہ ہستیں سفارش کنت کہ آ حاکم یا سربراہ کہ ہستیں اللہ ءِ حدود کہ ہستاں، اللہ ءِ حدوداں کہ ہستیں نافذ مکنت۔ اور اشی ءَ کہ ہستیں عزیزان محترم، اشی یک سکیں مشہوریں حدیثے است، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ یک جنین آدمے ہستا اور آ کہ ہستیں جنین آدم چہ کجام قبیلہ ءَ تعلق داشتگ، آئی ءَ چہ بنی مخزوم ءَ تعلق داشتگ تے۔ اور آ جنین آدم کہ ہستیں آئی ءَ چہ مردمانی کرا چیز پک گپتگاں، پدا مردم کہ ہستیں شتگاں اش کرا پہ وتی چیزانی لوٹگ واسطہ، تو اشیا کہ ہستیں انکار کتا، گوشی کہ ما شمئے کرا اے چیز پہ نہ گپتگاں، سوا نا چیز سہر بیتگاں یا کہ اناں ہر چوڑیں سامان بیتگاں، لیکن اشیا کہ ہستیں مردمانی گورا چی سامان پک گپتا، پدا وہدے کہ مردم اتکاں وتی امانتاں لوٹگا، وتی سامان و چیزاں لوٹگا، توری زر بیتگاں، تو اشیا کہ ہستیں انکار کتا۔ كانت تستعير المتاع وتجحده۔ پدندا گوشی کہ من شمئے کرا بے سامان نہ زرتا، من کہ ہستیں شمئے سامان بے پہ نہ گپتگاں۔ تو اے کہ ہستیں عزیزان محترم نی دزی ءِ تہا شمار بی۔ تو وہدے کہ اشی مردم کہ سرپد بیتاں کہ اشی سرا نی اللہ ءِ حکم نافذ کنگ بی، مانا کہ اشی دست کہ ہستیں گڈگ باں، تو وت ما وت اشاں شور مشورہ کو کہ کئے روتیں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا اشی سفارش ءَ کن، مانا کہ اشی دست گڈگ مباں۔ تو اشاں شور مشورہ کو، گوشتے کہ ما چاریں بہترین مردم انی فی الحال موجودیں حضرت اسامہ ابن زید رضی اللہ عنہ، آ کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ، انچو کہ حدیث تہا کہتے، حب الرسول صلی اللہ علیہ وسلم وابن حبه۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ سک محبت بیتا حضرت اسامہ بن زید اور آئی ءِ پت حضرت زید بن حارثہ رضی اللہ عنہما۔ تو آ کہ ہستیں اتکاں حضرت اسامہ ءِ گورا اور گپ اش جا، گوشتے کہ تو نی برو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا ہمے جنین آدم ءِ سفارشہ بکن کہ اشی سرا اللہ ءِ حدود کہ ہستیں نافذ مباں۔ تو حضرت اسامہ رضی اللہ عنہ کہ ہستیں شو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوما گپ جتے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، بیا کہ اے وڑیں مسئلہ ہستیں، یک جنین آدمی ءَ اے فعل کتگاں، اے کار کتگاں اور منا نی آئی قوم مردماں را داتا کہ ما آئی واسطہ سفارش بکناں۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں بے حد ءَ زہر گئے۔ فغضب النبي صلى الله عليه وسلم غضبا شديدا۔ سک بے حد ءَ زہر گئے علیہ الصلوۃ والسلام۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں حضرت اسامہ رضی اللہ عنہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ سک دوست بیتا، ہمائی سرا زہر گئے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم۔ پدا ارشادی فرمائنت کہ وقال له أتشفع في حد من حدود الله، تو اللہ ءِ یک حدے کہ ہستیں، اللہ ءِ حدود کہ ہستیں، تو اتکگے پہ ہمائنی واسطہ سفارش کنگا؟ آیا گوشی تو اتکگے پہ یک ہنچیں سفارشی واسطہ آ کہ ہستیں اللہ یک حدودے؟ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ قسم وا رب العالمین ءِ، گوشتی وأيم الله، من کہ قسم وارتی رب العالمین ءِ، لو أن فاطمة بنت محمد سرقت لقطعت يدها۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ قسم وا، انگا منی جنین چک بی بی فاطمہ رضی اللہ عنہا، آئی ءِ گوما ہم اے وڑیں انگا فعلے بہ بی، انگا دزی بکاں، تو آئی ءِ کہ ہستیں ہم دست کہ ہستیں گڈگ باں رضی اللہ عنہا۔ تو اے قسم ءِ سفارش کہ ہستیں عزیزان محترم، جو یک حرامیں مسئلہ ءِ واسطہ بی، یک حرامیں کاری ءِ واسطہ بی، تو اے سفارش کہ ہستیں ایشی دومی قسمے اور اے کہ ہستیں جائز نہیں۔ اے دوئیں قسم کہ ہستانی ما بیان کتاں سفارش ءِ، اے گوں مردمانی گوما تعلق دارا، مخلوقانی۔ اور مئے مین مسئلہ کہ ہستیں اے شفاعت ءِ یا کہ نا سفارش ءِ بیان کنگ ءِ، ہما سفارش کہ اللہ ءِ گوما، آ سفارش کہ ہستیں کہ خاصیں اللہ تبارک و تعالی واسطہ، پرچا کہ سفارش کہ ہستیں یا کہ نا شفاعت کہ ہستیں عزیزان محترم، آئی ءِ مالک کہ ہستیں رب العالمین سبحانہ و تعالی، اور سفارش اور شفاعت چہ اللہ لوٹگ بی۔ اور مقصد ہمشی موضوع بیان کنگ ءِ سفارش بابتا، پرچا کہ اے جو مشرک کہ ہستاں، ہما کہ غیر اللہ توار پر جناں، ہما کہ قبراں چے لوٹنت، یا انا میتاں چے لوٹاں، یا کہ انا درچک و دار و بتاں چے لوٹاں، اشاں تو انگا جست بکنے، انچو کہ قرآن مجید تہا بازیں آیتے ہا ہمشانی متعلق، ہمشانی ہمے جو سفارش مسئلہ تہا، سفارش مسئلہ بابتا بازیں آیتے قرآن مجید تہا ہستیں کہ انگا شما اے مشرکاں جست بکنے، شمارا چی جواب دینت؟ انچو کہ قرآن مجید تہا اللہ تبارک و تعالی ارشاد فرمائنیت، والذین اتخذوا من دونه اولیاء ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفی۔ انگا شما اشانا جست بکنے، شما پرچی اشانی عبادتا کنگا ئے؟ پرچی شما اشانا غیر اللہ توار پر جنے؟ آ گوشاں کہ هؤلاء شفعاؤنا عند اللہ۔ تو آ کہ گوشاں ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفی، ما اشانی عبادتا پمیش واسطہ کنے کہ یہ اللہ گورا مئے سفارشا کناں۔ لیکن اللہ تبارک و تعالی کہ ہستیں اشانی اے قول کہ ہستیں انکار کو اور پدا آیت آخری ارشادی فرمائنت کہ ان اللہ یحکم بینہم فیما هم فیہ یختلفون ان اللہ لا یہدی من هو کاذب کفار۔ اللہ ارشاد فرمائنت کہ اے شمئے عمل کہ ہستیں، اولی کہ ہستیں، شمئے عمل کہ ہستیں دروگے، اور پدا اللہ تبارک و تعالی حکم داتاں کہ اے کافراں، گوشتی من هو کاذب کفار، اے فعل کہ ہستیں شمئے یک کفرے اور شمئے اے حجت کہ ہستیں قابل قبول نہ انت۔ و ہمے وڑا اللہ تبارک و تعالی قرآن مجید تہا دگہ آیت تہا ارشاد فرمائنی کہ هؤلاء شفعاؤنا عند اللہ، اے مشرک کہ ہستیں، ہما کہ غیر اللہ توار پر جناں، آ گوشاں ما اشاں کہ توار پر جنگا ایں، اے کہ ہستیں اللہ گورا مئے سفارشا کننت۔ لیکن انچو کہ گوستگیں آیت تہا ما بیان کتگا کہ اللہ سبحانہ و تعالی اے چیزیں انکار کتا، معنی کہ شفاعت کہ ہستیں سفارش فقط چہ اللہ لوٹگ بی، پرچا کہ اشی مالک کہ ہستیں مئے رب کریم سبحانہ و تعالی۔ و ہنچو کہ ما گوشتگا عزیزان محترم کہ شفاعت یا نا سفارش جو موضوع کہ ہستیں سکیں دراجیں موضوع انت، تو انشاءاللہ العزیز مرچی ہمینچو کافی انت۔ و دیم موضوع انشاءاللہ ما مزید گپ جنیں انشاءاللہ شفاعت و سفارش بابتا، اور آئی لہتے اقسام ہم بیان کنیں، ہما کہ قرآن مجیدا کہ ہستیں ذکر بیتگاں و اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت تہا ذکر بیتگاں۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمی مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔